بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ مراگش شنگ و تالان انت برمش و برمش ءِ شاہیتمیں گوشداروکاں شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہ ءَ ہچ وڑیں گم گرٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مراگش برمش ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توارا سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچیگیں مئے پینل آپریٹر دیم پہ دیم نندوکیں شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ انت و ہمے دابا سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی 13 دسمبر 2023 ءِ سال و چارشنبے ءِ روچ انت و 28 جمادی الاول 1445 ہجری انت۔ جہد کنیں کہ چیزے دانک ما شمارا بگوشیں، وتی دیوان ءِ توسطا چہ شمئے ٹیلیفون ءَ ہم ہوار بکنیں، شمئے گپاں، شمئے باوستاں شمارا ہم گوش بداریں و شمئے دریں دانکاں ہم دیوان ءِ توکا بوانیں، شمئے کلوہاں ہم دیوان ءِ براہ و جلوہ جوڑ بکنیں۔ اے دابا کہ شما گوما جڑت کت کنے، مئے نمبر انت ہما، گوما جڑگ ءِ واسطہ شما 0852411779 ءِ سرا جڑت کت کنے، بزاں ٹیلیفون کت کنے، گوانک کت کنے، گوما انٹریکشن داشت کت کنے، گوما نزیکی کت کنے، 0852411779 ءِ سرا۔ و دومی نمبر کہ مئے کلوہ ءِ پیغام ءِ نمبر انت یا پیغام ءِ روان دیگ ءِ نمبر انت، موبائلی کلوہ روان دیگ ءِ واسطہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد و ہما بنگپ و ہما سرحال ءِ سرا گپ و باوست ہم شما کت کنے، گڑا آئی ءَ راہی بکنے، 03172446760 ءِ سرا۔ اے بوتاں مئے نمبر و مئے گوما جڑگ ءِ واسطہ شما گوما جڑت کت کنے، بلے اے ساعت و دمانا ما شمارا اشکنائینیں پروموز۔ مڑداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت، مراگش شنگ و تالان انت برمش۔ اے ساعت و دمانا من شمئے جارچین و شمئے ہمراہ، شمئے کستر پاد قدیر واحد ساڑی انت و ما دیوانا بنگیج کنیں گوں لہتیں دانکاں و جہد کنیں کہ دانک شمارا دوست بباں۔ و یقیناً شمارا دوست باں، اگاں شمارا دوست نہ باں، بلے وہد کمکے دیما دکا دیگ بیتیں۔ گوشنت کہ پہ چیزی ءِ آرڈر دیگا، پہ چیزی ءِ زورگا، چیزی ءِ سامانی ءِ جوڑ کنائینگ ءِ واسطہ کہ تو یک چیزی ءِ آرڈر ءَ دیئے، گڑا یک سامانی ءِ ہڈ بوگا چہ ہما آرڈر دیوک ءِ بازیں ذمہ واری آئی ءِ سرا ہست باں کہ چراہاں لہتیں ذمہ واری ایش بنتیں کہ نمبر 1، آرڈر دیوک ءِ ذمہ داری انت کہ آرڈر کنوک ءِ کرا وتی چیزے سرجمیں ٹک و نشاناں بگوشیت۔ و نمبر 2، بزاں اگاں سامان انچیں چیزے، سامان انچیں گرانیں چیزے یا آئی ءِ چست و ایر کنگ سک گران انت، گڑا آرڈر دیوک ءِ ذمہ داری انت کہ آ بلکنا ہما جوڑ کنوک ءِ کرا ہما رسینگ ءِ جاگہ ءَ ہم بگوشیت گوں، تاکہ جوڑ کنوک اے سرپد بہ بی کہ منا رسینگی انت ہم اور منا جوڑ ہم کنگی انت۔ گڑا آ آئی ءِ شری ءَ ہما بچاریت و نوں پدا آ نیادے بگوشیتی و نیادے ببندیتی۔ اے لازمی انت۔ نوں بازیں جاگہاں مردم پریشان باں، بازیں انچیں جاگہاں کہ مردم آرڈر داں، چونکہ آرڈر، تئی سواری یک موٹر سائیکلے و پرپٹی و ٹالوکی سائیکلے و تو زرتا پلنگے، گڑا ایشی سرا نہ بیتیں۔ گڑا آئی ءِ واسطہ لازم انت کہ ترا مزنیں ویکل یے، مزنیں گاڑی یے کار بیتیں۔ ما یک رندے پدا کائیں مرچیگیں گپانی نیمگا مات۔ دنیا ءِ تہا مات انت کہ پرشتہانی پیما انت۔ ماتانی قدر و قیمتا وتی ہما گڈی پدریچیا بگوشیت۔ و انچو سکی و سوری، انچو جنجالی و پریشانی، انچو مہر و دوستی ماتا پہ وتی چکاں کشتگ، شاز ناز دگہ یکے بکشیت۔ ہچ انسانے کشت ہم نہ کنت، بلکیں انوگیں چکاں ہچ سما نیست انت۔ دیوانانی تہا گپ کہ بنت، ما اشکنیں کہ پلانی ءِ چکا سور کتہ، آ گوں وتی جنین ءَ آہاں وتی مات کشتہ، یا کہ پلانی ءِ چکا شور کتہ گوں پت و ماتاں اڑیتگاں کہ شمارا کیا گوشتہ کہ منا پیداک بکنیت؟ اگاں پیداک کتہ، گڑا شما وتی لذت و وشی ءِ شپا و وش وابیانی پدا منا پیداک کتگ و من پیداک بوتگاں۔ گڑا لہتینا کندت ہما دیوان ءِ توکے نندوکاں کہ چک گنوکی۔ یکیا گوشت کہ چک راست گوشیت، وہدے کہ گندیت من وتی ہما لاپا درگپت نہ کناں و چوشیں ڈولیں بچکے پیداک مہ کتیں۔ و دگہ یک و دو مردما گوشت، و دگہ یک و دو مردما گوشت کہ مات و پتاں چے زانتگ کہ بچکی بیت و جنکی، بلکہ ہما واجہ ءَ گوشت کہ اے گپاں ہچ پائدگ نیست، اے گپانا ہچ وڑیں نپے نیست ایں، اے گپانا ہچ پائدگ نیست۔ اے آوند ءِ وتی دستاں، اے آوند ءِ وتی دستاں گوں نبشتہ کتگیں لوح تقدیر ءَ، بزاں لوح قرآنی ءَ، لوح قرآنی انت و ہمے وڑا بیتیں، بلے وہدے کہ اگاں شر بچاریں، گڑا پٹ و پول بیتیں کہ پت یا مات ءَ ہمے بچکے کہ چو کنگا انت، وتی پت و مات دل سیاہ کتگ انت و باز کم، بلے یکے چہ ہمیشاں بلکیں ظلمی نارہبندی کتگ و مروچی چو بزگ انت و کنی بینی بیتیں اور ہرچی تو کنے ہما وڑ تو گندے و کنی بینی کتگی گندے۔ اگاں تو توبہے بکتیں، گڑا مات و پتے دلے دستا آورتن تو آہانی دل اشیا وش کتگ ات۔ نوں ادا چہ زانگ بی کہ دنیا آدینکے اور ما وتی مات و پتانی قدرا بکنیں۔ اور ہما مات کہ تو پیشاب کنے، تو وتی شودگا نہ زانے، ترا مات شودی، ترا صاف کن، ترا بگل کن، ترا بوچیں، تئی بو آئی واسطہ سارتیں مسکے بوائیں۔ دنیا ءِ وشتریں بو ماتیگیں و پدا پہ ماتا دنیا ءِ وشتریں بو آئی ءِ چکیگیں کہ آ ساعت و دمان آئی ءَ را بوچیں، آئی ءِ نزا منی چک ءِ مٹ نیستیں، آئی ءِ نزا منی چک دنیا ءِ شرتریں چکیں۔ و بادشاہ اکبر یک رندے گڑا گلا بال بی، گڑا وتی ہما فخر و شان، پہر و شان ءَ گوں گوشے کہ ہست چوشیں چکے دنیا ءِ توکا کہ منی چکا چہ شرتریں۔ گڑا آئی ءِ وزیر میربل یا بیربل، گڑا آ درائین جی او بادشاہ سلامت ہستیں۔ بادشاہ سلامت گڑا زہر گپتیں اور برانز گپتیں۔ گڑا وزیر ءَ را گوشی کہ برو بیارے من چارنے بارے چطور منی چکا چہ گہتریں تو شرتریں تو جلوہ ناکتریں۔ گڑا اے رو یک غریبیں ہما کم زئی ءِ کرا، کہ آ بلا زئی نہ، کم زئی، گڑا آئی رنگ و داب چو سیاہ بی و چو دگہ ڈولیں مقصد اللہ قوم من گوشیں، بلے آ ہمے وڑیں کہ بادشاہ و شر رنگ باں، جلوہ ناک و اسپیت باں، گڑا ہمائی چکا دوزی۔ گڑا اے ایشی سر کپی بادشاہ دربارا۔ گڑا گوشی بادشاہ سلامت منی چک دوزی بوتا، منی چک برگ بوتا۔ گڑا بادشاہ سلامت چاری کہ ایشی چک کیا برتا؟ گڑا میربل آئی وکالت کا، میربل گوشی ایشی چک من برتا، ایشی چک اشیں۔ گڑا کاریتے، کاریتے ہمنا دربارا ایری کن، بلے بادشاہ گوشی فیصلہ رندا بدے۔ فیصلہ منی گپے گوشدارگ چی رند بدے۔ گڑا اے انچو کہ چکا ہیر کائیں، مات ددر کائیں، اشی لمپا پوریں، چلا سڑتا، او نہ پشکے نہ شلوارے، ہچی پادائینے، او ہنچوشیں کہ چیرے وتانے۔ گڑا اے کیت مات اشرا چکیت تو اشرا لباس دنت تو گین سارتے کشی۔ گوشی بادشاہ سلامت تئی لک منت واراں کہ تو منی شریں چک منا دات۔ گڑا نوں میربل گوشی بادشاہ سلامت اے چکیں تئی چکا چہ شرتریں، تو وتی چکا را اے وڑ کنے، تئی چک پیشاب کن تو آئی را بگلا کنے، تئی چک ءِ لمپ درا بہ بنت تو آئی را چکے، ادا بچار، اے مہریں، اے ہرچ مات ءِ کرا منی، ہرچ مات ءِ کر خیالا منی چکا چہ شرتر نیستیں، او حقیقت بھی نیستیں۔ رنگ و صورت رب جوڑ کن، رنگ و صورتاں انسان ءِ ہچ حق نیستیں کہ یکے رنگا را کلاگ بگوشی، بلے وتی مات و پتانی عزت و احترام ءَ بزانے، پرچہ کہ ہمیشانی بدولت ایں کہ مان تو زند مان ءَ گوں وشحالی ءَ گوازینگ ءَ ایں۔ دلگوش ءَ گوں اے پربند ءَ کنیں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ اماں زاگے دوستاں چہ وتی چماں۔ زاگے دوستاں چہ وتی چماں۔ اماں، اماں۔ او جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ اماں، اماں۔ جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ سرشپی پاسا ڈیکو جنتے چو چائی کپوتا۔ سرشپی پاسا ڈیکو جنتے چو چائی کپوتا وت کنتے۔ اماں، اماں، جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ اماں، اماں، جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ باز وپادار زاگ بے وپائے، مات دل کو زاگ من کجائے۔ ماس وپادار زاگ بے وپائے، مات دل کو زاگ من کجائے۔ اماں، اماں، جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ اماں، اماں، جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ انچو گوشتا اللہ رسولا، ہر کسی زوری وتی مادر قولا۔ انچو گوشتا اللہ رسولا، ہر کسی زوری وتی مادر قولا۔ عزت رسیتی چہ رب جلیلا، من برانی پہ جنت سیلا۔ اماں، اماں، جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ انچو گوشتا اللہ رسولا، ہر کسی زوری وتی مادر قولا۔ عزت رسیت چہ رب جلیلا، من برانی پہ جنت سیلا۔ اماں، اماں، جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ اماں، اماں، جی منی اماں، زاگے دوستاں چہ وتی چماں۔ زاگے دوستاں چہ وتی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑدرم مات ءِ یا پت ءِ ذمہ واری انت کہ آ وتی چکاناں شریں وانگجاہاں بوانین انت، آہاناں شریں دانک بہ سکاریناں، آہاناں شریں تربیت بدیاں اور آہاناں شریں ترغیب بدیاں۔ گوشت کہ ماہکان مدام ڈالچار کنگ بوتگ۔ ماہکان مدام ڈالچار کنگ بوتگ ات، پرچا کہ وہدے کہ ماہکان مات ءِ لاپ ءَ کپتگ ات، ماہکان ءِ پت ءِ واہشت ات کہ آئی ءِ چک بچکے بہ بیت، بلے ماہکان ودی بوت، ہما روچ ءَ چہ پد ماہکان ڈالچار کنگ بوتگ ات۔ یک روچے لوگ ءِ مردم درست گل ءُ شادان اتنت۔ گوشئے کسی ءِ سور انت، کسی ءِ سور ات۔ یک نیمگے پسے کشگ بوہگا ات ءُ ورگ جوڑ کنگا اتنت، ورگ ہڑ کنگ بوہگا ات ءُ دومی نیمگا چاپ ءُ نازینک ات، پرچا کہ مرچی ماہکان ءِ پتارا بچکیں چکے بوتگ ات۔ بزاں براتے ماہکان ءَ را بوتگ ات۔ دراہیں مردم شادان اتنت، بلے ماہکان یک کنڈے ءَ نشتگ ات ءُ مردمانی ندارہ ءَ چارگا ات۔ سک ملور ات۔ پتا پہ وتی بچ مہران ءَ ہر وڑیں لیبو آورتگ ات۔ ماہکان ءَ دیست کہ پتا مرچی مہران ءِ واستا لیبوک آورتہ، گڑا ماہکان تچان ءَ شت گوشتے، بگندے پتا پہ منی واستا ہم لیبوک آورتگ۔ بلے پتا پہ آئی ءَ ہچ نیاورتگ ات۔ ماہکان سک ملور ملور ءَ پت ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت ءُ جیڑگے بندات کت۔ ایشی ءَ چہ ابید مہران ءَ منا چہ گیشتر ارزشت پرچہ دیگ بوہگ ءَ انت؟ ماہکان وانگ ءَ سک زبر ات، سک شر ات، ہر سال اولی نمبر ءَ اتکگ ات۔ وہدے کہ وانگجاہ ءِ کاراں چہ دست ءَ ہورک بوتگ ات، گڑا مدام وتی ہمسروئیں زہگانی گورا شت پہ لیب ءُ گوازی ءَ۔ وہد جنزان ات، ماہکان ہم مزن بوان ات۔ نوں ماہکان ڈن ءَ درآہگ ءَ، آئی ءِ درآہگ بند کنگ بوت ءُ ماہکان حیران ات کہ منا پرچہ ڈن ءَ روگ ءَ نئیلنت۔ مہران ءَ کس ہچ نہ گوشیت۔ ماہکان ءَ ماتارا جست کت کہ اماں، من پرچا، منا ڈن ءَ، من شت نہ کناں؟ من زاناں چے کتگ؟ مہران ءَ کس ہچ نہ گوشیت۔ آ وتی سنگتانی ہمراہی ءَ روت، من پرچا شت نہ کناں؟ مات ءَ درائینت ءُ گوشت، تو جنکے ئے ءُ جنک مزن بنت، ڈن ءَ در نیاہنت۔ ماہکان ءَ گوشت، اماں، جنک ڈن ءَ پرچا شت نہ کناں؟ مات ءَ گوں ترندیں گالوارے ءَ ماہکان ءَ را ہکل دات ءُ گوشتے، چپت کن، تو جنکے ئے، جنک باز گپ نہ کننت۔ ماہکان حیران ات کہ جنک ڈن ءَ شت نہ کناں ءُ باز گپ ہم جت نہ کناں، گڑا جنک چی بہ کننت؟ گوں وتا جست ءَ لگت، جیڑگ ءَ لگت، جاڑگ ءَ لگت۔ مرچی ماہکان ءِ دومی مکتب ءِ چکاس بوتگ ات۔ چو مدامی وڑا مرچی ہم ماہکان اولی نمبر ءَ اتکگ ات۔ چہ وانگجاہ ءِ نیمگ ءَ بازیں سوگاتے انعامے ہم ماہکان ءَ رستگ ات ءُ ماہکان ءِ برات مہران ہشتمی مکتب ءَ وانگ ءَ ات ءُ بلے آئی ءَ وانگ ءِ ہب نیست ات۔ آئی ءَ مدام وتی وہد گوں سنگتانی ہمراہی ءَ لیب ءُ گوازی ءَ زوال کتگ ات ءُ ہمے پمیشکا آئی ءَ جوانیں نمبر نہ رستگ ات ءُ تہنا پاس بوتگ ات ءُ پت باز گل بوت ءُ مہران ءَ را سوگات ہم داتی ءُ ماہکان ءَ گوشت کہ ابا، من اولی نمبر ءَ در اتکگاں۔ پت ءَ گوشت، من تئی اولی نمبر ءَ چے کناں؟ تو سور کن ئے، دگہ لوگے ءَ روئے، مئے واستا کجام زہم ءَ جن ئے؟ مپت ءُ ہدا مئے زراں زوال کنگ ءَ ئے، بلے نوں منی کوپگ ءُ مہران بیتیں۔ اے منا باید باندا دستاں گپتیں۔ گڑا ماہکان ءَ درائینت، ابا، من تئی کوپگاں، من تئی کوپگ پرچہ بوت نہ کناں؟ من واناں، جہد کناں، ڈاکٹرے جوڑ باں ءُ تئی کوپگ باں۔ گڑا ماہکان ءِ پت ءَ گوشت، تو ہمینچک ونتگ بس انت، نوں نند لوگ ءَ، گدے بدوچ، لوگ ءِ کاراں بکن، مات ءِ کمک ببو، جنک ءَ ہمینچو وانگ بس انت۔ من مہران جان ءَ مزنیں وانگجاہے ءَ روان دیاں ءُ منی گورا گیشیں زر نیست کہ من ترا بوانیناں ءُ تئی وانینگ ءَ منا ہچ کوش نہ لگی، ہچ پائدگ نہ رسیت۔ گڑا وہدے کہ ماہکان ءَ باز گپ کت، گڑا ماہکان ءِ پت ءَ ماہکان ءِ مات ءَ را گوشت، اے ہمے گپ ءِ سبب انت کہ ایشی ءِ زبان چو تیز انت، گیشتر بوانیت، باندا گوشیت کہ منی حق ءَ بدے۔ جنک ءِ واستا باز وانگ شر نہ انت۔ ماہکان ءِ مات ءَ لاچار بوت، آ لاچار ات، پرچہ کہ اے زوراکیں چاگرد ءَ زالبول ءَ را ہچ ہبر پر نیست انت۔ زالبول تہنا چکے پیداک کنگ ءُ لوگی کارانی کنگ ءِ یک مشینے لیکگ بیت انت ءُ پمیشکا ماہکان ءِ مات ءَ ہچ ہبر نہ کت ءُ ماہکان ءَ باز جہد کت، بلے بے سوب بوت۔ ءُ کئے گوشداری ماہکان ءِ دراہیں واب ءُ واہشتاں، آئی واب ءُ واہشت گٹگیر بوتاں۔ اے وہدا ماہکان ءِ عمر 16 سال ات کہ ماہکان ءِ آروس بوت۔ ماہکان ءِ لوگ واجہ گوشے رسترے ات۔ کسانیں ماہکان مدام آئی ءِ ظلمانی چیرا ات، کدی پہ لٹے جتگ ات ءُ کدی آئی ءِ جان داگ داتگ ات۔ بلے نوں گوشے ماہکان ءَ درد بوہگا نہ ات، بگندے آئی ءِ واہشتانی گوما آئی ءِ دل ہم مرتگ ات۔ آئی ءِ واہشتانی گوما آئی ءِ دل ہم مرتگ ات ءُ یک روچے ماہکان ءِ لوگ واجہ ماہکان سک جت ءُ ماہکان ءِ سہن دات انت، بلے ماہکان ءِ لنٹانی سرا یک بچکندے تالان بوت، پرچا مرچی آ آزات بوتگ ات۔ آئی ءَ وتی آزاتی ءِ سبب وتی واہشتانی پیلہ ءُ سرجم کنگ ات۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا، کجام یک گوشداروکے کہ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا مئے گوما جڑت کت کنت ایں۔ مئے نمبر انت 08524117779 ءِ سرا۔ ءُ زیکیں دیوان ءَ یک ٹیلیفونے اتک، امید کہ شمارا دیوان دوست نہ بنت منی کہ تو باز گپ جنئے، تو مارا بور کنئے۔ منا یکے گوشت، من دپترے شتاں، خالد گوشی تو چکا گپ جنئے، اینچو گپ مجن، بایدیں تو کم گپ بجن ءُ سوتاں سرجم کم بدے۔ بلے من چون بکناں؟ شما ٹیلیفون۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان۔ جی، منی ہیالا گلزار شاد ایں۔ جی ہاں سر۔ جی گلزار شاد، ما یک چکر دپترے شتاں، یکے من گو کہ منی زال من مدام گوشی تو باز گپ جنئے۔ واقعی من باز گپ جنیں؟ گپ ذرا مردم، انچیں مردم ہاں، باز گپ جنئے، مردم بیزاری بی نا۔ آہو، انو ما باز گپ جتا، شما بیزاری بوتگے۔ جی ہاں۔ زیادہ گپ مردم، زیادہ کوتاہی خراب ہے۔ آہو۔ کلاس شر مردم نا، سمجھدار ہے۔ جی ہاں، بلے ما نوں چون بکنیں، ما گیشیں پوتاری مکنیں، وہد نہ رو، مئے وہد گوں شمئے ٹیلیفون ءَ بلکنا مہتل ایں نا۔ شما ٹیلیفون نہ کنے۔ شما میسج۔ گڑا ماسٹر گپاں باریں شما۔ اوئے، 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 گلزار شاد کہ گوں ما جڑتگ ات، بلے ٹیلیفونی سست جتا بوت، کاردامیانی ایشو بوت کت کناں۔ بچا ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا مرچی باندا نوکیں ٹرینڈ در اتکگاں۔ ہڑتال ءَ را گوشاں دربندی ءُ دھرنا ءَ را گوشاں نندانک، لاش ءَ را گوشاں کنٹ، لاش ءَ را گوشاں کنٹ ءُ لطیفہ ءَ را گوشاں وشکند۔ اے نوں سکیں ردیں چیزاں۔ نوں مرچی باندا ما بچاراں کہ مئے بلوچی زبان مرچاں انچو ہراب بوتا، بلوچی زبان مرچاں انچوش انت کہ تو گوشے کہ زمستان ءِ نپادا انت کہ ہر کسی پہ وتی نیمگا کشگا انت، ہدا ءِ واسطہ ایشی ءِ سرا بزگ بکن ات تاکہ اے مدیریت چنڈ چنڈ مہ بیت، پرچہ کہ زبان ءِ تاوان مئیگ ءُ شمئیگ انت، مئے درستانی تاوان انت ءُ باید انت کہ نوکیں بلوچی اصطلاحے کہ جوڑ کنگ ءِ واسطہ یک اصطلاحی کمیٹی جوڑ بہ بیت۔ اے کار کئی انت؟ اے ہما اکیڈمیزانی کار انت کہ اے جوڑ کہ بیت انت، گڑا آئی ءِ تہا زانتکار ہوار بنت انت، پرچہ کہ اے کار یک مردمی ءِ کار نہ انت۔ بلے اتک یک ٹیلیفونے پل ءِ پشتا ہوارے کنیں، جہد کنیں کہ ما وتی دوریں گوشداروکاں را وش اتکے، وش اتکے۔ اوہو۔ انور جان، تئی ٹیلیفون لگتا، بلے کاردامیانی ایشو ہستیں۔ اگاں منی آواز پیداکیں گڑا آواز پیداکیں سر۔ ہاں، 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 گپ جن، گپ جن۔ گپ جن، چی گوشگ لوٹے؟ مرچی ما ماتے گوں پتے مہر ءِ بارہ گپ جنگ ءَ۔ ما گندیں کہ کسانی ءَ گوگائی ءَ چک ہچ نزاں، آئی ءِ درستیں زیمانی، درستیں دردانی، درستیں چیالانی برداشت کنوک، درستیں سیاہ دلیانی برداشت کنوک مات انت یا کہ پت انت، بلے پت انچو نہ، مات دو انچو کہ آئی ءَ را برداشت کنت۔ پدا ہمے چک رودیت ءُ مزن بی، گڑا وتی چکارا، وتی مات ءُ پتانا پر ڈالچار کنت۔ مرچی ما اے بارہ گپ جنگ ءَ۔ جی سر، مرچی تو سکیں گران بہائیں ارزشت دار سرحالے آتگ۔ ما اکثر بچاراں مردمانی دپا ہمے گپ اش کناں کہ مہر مطلبی، مطلبی، مہر مطلبی مردم، بلے مات ءُ پت ءِ مہر ہما کالسیں مہر انت کہ روچ مروچی تک ایشی ءِ سرا کس ءَ نکتہ چینی ءِ دست چست کت نہ کتگ کہ مطلبی مہر یا کہ پہ مہر پہ مطلب کنگ بوتگ۔ ہما کالسیں مہر انت کہ ایشی ءِ پشت ءَ ہچ وڑیں مطلب، ایشی ءِ پشت ءَ ہچ وڑیں آ وڑیں لالچ ءُ ملام مان نیست انت۔ جی، بالکل، بالکل صحیح گوشے۔ لک منتوار۔ مرچی ما پدا منی نا بز، مرچی بزمان بوتے۔ زانے چون بوت؟ زانے مرچی من دھوکہ دیگ بو نا۔ مرچی گوشی، ہما سامان مارا نہ رسے بازارا۔ دستیاب نیا۔ دستیاب نیا۔ باندا ما کوشش بیتیں کہ باندا بی بی۔ پی ٹی سی ایل۔ است باتے، است باتے۔ پی ٹی سی ایل آوار کنے چارنے کے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان گوں تو ہمتاں چہ ریڈیو تربتا چے۔ جی، جی، عبدالباقی جاپان، تو چے گوشگ لوٹے؟ ما باز پوتاری کی۔ جی سر، ما ہمے گوشگ لوٹاں کہ شخص کہ ہستیں، آ چک، کہ جنکوے بہ بی یا بچکوے بہ بی، آ مردم کہ وتی مات ءُ پت ءِ قدرا کاں، وتی استاد ءِ قدرا کاں، آ منی اندازہ تو وار بیت ءُ گار نہ بیت۔ بالکل صحیح، راستیں، راستیں۔ تو باید ہمشی کہ ما وتی مات پتانی سک باز قدر ءُ قیمتا بزانیں ءُ آہانی ارزشتا بزانیں ءُ آہانی قدر ءُ قیمتا مطلب شریں وڑیا وتارا مطلب ادا بکنیں، شریں وڑیا آہانی عزتا بکنیں، پرچا کہ ہمے سر پتیں کہ رو گرمانی سرا کار کاں، عذابیں، مزدوری کاں، صبح دکے، شپا کے، خاص کر وتی آوشی منی چوک شودیک مباں۔ بلے، راستے۔ اور مات سر شپانی پاسا پاد کے سجیں دنیا وابیں، وتی چکارا لیلو کاں، وتی چکارا تاڑینی، چکارا واپینی، آئی را صفائی کاں، آئی صفائی و سلاہ بھی سرائنے۔ تانکہ چک استیں اگہ شیرا چہ پچ بی، استیں آ گوکو کاں، پدا ہم سنبھالیت ءُ پدا داکرگا مزن بہ بیت۔ پدا ہمے چک کہ سر مرچی باندا مزن آں، وتی مات پتانی قدرا نزاناں، مات اگاں یک توارے کاں گوں وتی موبائلا سر و لینڈاں و سرے جہلیں، مات گوشی مارا ہاپے بدے یا کہ دکانا برو، صبر کاں ما برے پترا برے اے انٹرنیٹ ءَ چارگ ءَ، بایدیں ما اے وڑ مہ کنیں، وتی مات ءُ پت ءِ قدر ءُ قیمت ءَ بزانیں۔ اور آ مردماں کہ سر مات ءُ پت ءِ قدر ءُ قیمت زانتا، عزت ءُ احترام کتا، اور آ شریں وڑیا وتی حق ادا کتگاں، آ سر مرچی باندا سک باز دور رستگاں۔ بالکل صحیح گوشے۔ باز جوانیں گپ اتاں، باز شریں گپ اتاں۔ بچا نوں منا یک گوشداروکے گوشے۔ سر، ما سر یک گونڈے قصہ ای جناں۔ بلے، بلے، بجنے۔ یک منٹ والا ای۔ جی، جی، بلے، بلے۔ 2 منٹ کاں۔ جی سر، چونائے گپا ما سنگتے ہستا سر، یا مطلب امتحان کے پاس کو تحصیلدار کے بو۔ بلے۔ ہاں، گڑا غریب یا، غریب اچ پد آئی زر و پیسہ نہ ایتگا۔ گڑا اسے زر و پیسہ توکا بو، مال مڈی توکا بو، گڑا اچانک عید روچ کے بو۔ گڑا آئی اسے ہما مطلب اچوکی نیمگا یہ پوسٹ آ، گڑا یک گاڑی سے چار گنا گاٹ و یک متی سیکٹری زرت و اتکو وتی علاقہ چارگا، وتی ماتل چارگا۔ قدرتا اے کہ کمپان ءَ سر پتری، مات بزاں بیچارہ ہستیں کماشے بی، زالبولی بی، روپگا بی ہمودا، گڑا ہستیں ہما آفیسر کہ جست کن کشے مردم کہ وجہ ہستیں، آ ہستیں زالبول تئی چی ایں کہ جاگہ ماگہ پتا کناں، گوشی وجہ منی کار والا ایں۔ اے وڑے سر منی اندازہ زر و پیسہ یا کرگا آفیسریا اے وڑی ہمے سوچ کہ آ مردم کہ وتی ماتا را گوشی کہ منی لوگ ءِ کار والا ایں سر، گڑا اے وڑیں زرا مئے جند سر نہ لوٹی، ما صرف مات ءُ پت ءِ وتی عزتا لوٹیں، وتی مات ءُ پت ءِ جندا لوٹیں، ما زر ءُ مال نہ لوٹیں سر۔ باز جوان، باز جوانیں قصہ ئے، باز سبق آموزیں قصہ ئے۔ آگے گوں من حقیقتیں قصہ ئے، ما ترا پرسنل بہ ملاں، ما ترا مرد ءِ نام ءَ دیاں، ترا جاگہ ءَ دیاں، ترا ایڈریس ءَ دیاں، ترا پوسٹ ءَ بھی گوشاں گوں۔ بلے آئی ءَ بل من تو ہمے بتل ہم بگوش گوں پیسرا کہ تو من منتگ اتاں۔ بلے سر، بلے، بلے۔ آہو، من بگوش۔ اچھا، قوم ترینتا چو کوردپی ہاراں۔ قومی آ لکھتگاں، لکھتگاں بہ سمجھ، انچو بہ سمجھ کہ لکھتگاں۔ قوم ترینتا چو کوردپی ہاراں، زر ریتکا چو سوچگی داراں۔ ہاں، ایشی مقصد مول مراد کجا کجا دیوانا گوشے؟ لکھے؟ آ، لکھتا، لکھتا۔ دومی سر بتل اشیں، آ مال کہ ہاتونیں جنیناں داتا، ترک و تاراجیں لشکرا برتا۔ ہاں، ترک و آ مال کہ ہاتونیں جنیناں داتا، ترک و تاراجیں لشکرا برتا۔ ترک و تاراجیں لشکرا برتا۔ باز جوان۔ ایشانی پژدراں تو منا گوشت کنے، ایشانی مقصداں تو گوشت کنے، ایشانی معناں گوشت کنے۔ سر، یکے ترا مقصدا گوشت کاں، یکے سر ریڈیو کم ربندہ نہ جنینے نیمگے۔ جی، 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 ٹھیک ہے، شر ہے۔ بھائی منا باپشت بگوش۔ آ سر ایشیں کہ مال کسے آ قوم ترینتا چو کوردپی ہاراں، زر ریتکا تو سوچگی داراں۔ یعنی کہ یک مردے ہستا، یعنی کہ منی مات نشتگا، گڑا ہر روچ سر واجہ کرا کیتیں، پنڈگا ہر روچ کیتیں، صبح آمدیں، بیگاہ آمدیں، نانا آمدیں۔ گڑا منی ماتا من گوشت کہ اے مردا مارا بیزار کتا، انچو گئے تے پچکن کو بند کنگا، من واجہ کرا روت کہ مارا شہ بیزار کتا، منی ماتا ہمیں بتل جا۔ گوشی اے بتل ہمیں مرد سرا استعمال کنگ بی کہ یعنی ہمیں قوم ترینتا چو کوردپی ہاراں، زر ریتکا تو سوچگی داراں کہ واجہ زر ریتکا چوٹا سوچگی داراں، قوم ترینتا چمیشگا کہ پنڈوکی یل نہ دیاں۔ چٹی بوگ یعنی یکے یکے سر چٹی بی اور آئی کستیں اے پرا اے واجہ واسطہ اے بتل پھٹے اور لک منت وار سرپدی دیگ۔ منی مات پر تو نے کہ منی مات ہما حادثہ کے با، ہما کے کار کے دینے کے رو، نو بتل پتہ یات بانا۔ یات با، بالکل، بالکل نہ، ہمیں وڑ با۔ میں وتی مات انچشاں، میں مات ہمیں وڑے بتل گوشاں۔ ہمیں جنین کہ ما بتل جتگا، درست مات گوار انگولا است، یک مردمی بارہ من جست کتگا، گڑا مات ہمیں بتل جا، گڑا من سمجھائیں کہ تو است ایشرا، قدیر صاحب گڑا اکیلا بگوش۔ جی، جی، بالکل، بالکل۔ منا باز وشی بو کہ تو اے بتل منا گوشتنگو اور بلکہ نہ میں ریڈیو ءِ توکا گوشتنگو۔ تو سر لکھتگا نا، جی، جی۔ بتل کہ من ترا گوشتگا کہ بیہا کار کنت آدم ذات، اندالاں رودی سبزیں دار۔ جی آؤ، جی آؤ، ہمیں لکھتگا، اے میں لکھتگا، بلکہ نہ میں اشانی سرا کار کنگا، پدا میں اشانی تچک بھی کنی۔ او اے بلکیں بوت کت کن کہ علاقے گالوار کمکے رد و بدل بانا، بتل دو۔ من مات گوشی، من بلکیں گپے، من مات گوشگاں کہ بلکیں شاید من بیاراں کہ آ وقت سنائیں گپے، بلے نہ، نہ، بی انسان بچا۔ اے دے مو آدیا، بلے وقت سر بکن تو گڑا۔ جی آؤ، جی آؤ، ما شر پر من تچک کنی، من جست کنی، ایشی بارہ من ریسرچ کنی، پٹ و پول کنی، گڑا اگاں منا اے بتل ہمے شکلا دست کپت تو سک شر ایں۔ اگاں منا کمکے اگر ایڈیشن بوتی، بزاں گیشی بوتی، ہم ما شمارا گوشینی گوں۔ اگاں لبزے رد و بدلی بوت، آئی ہم ما شمارا گوشیں گوں۔ لک منت وار آہگے گوں۔ ٹھیک ہے سر، من ما آؤکیں وقت کے پدا ما تفصیل جست کناں کہ اے چکر کم جلدی سر شو سلامت باتے، ہست باتے، ہست باتے، ہست باتے۔ باز جوانیں بتل اتاں کہ تو گوشتنگو، اے بتلانی سر ما کار کنیں، اے بتلاں تنا وقت تک ما نہ گوشیں، دانکہ ما آئی را پکا نہ کنیں، ایشی کچہ کاری خراب ہے۔ میں مرچی ماشاءاللہ ٹیلیفون بھی شر پیدا کن، بلکہ مزنیں شنکاری پچے خالد۔ اچھا۔ وسر وہ چو بچ بھی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی، ڈاکٹر صاحب۔ ولی چہ شہید صاحب۔ کیا گپا جا؟ ولی چہ شہید صاحب۔ ولی، ولی چہ شاہی تمپ ءَ۔ ولی جان، چون ئے تو، ڈڈ ئے؟ شکر الحمدللہ۔ اللہ ترا وش بکا۔ ولی منی حالا تو اولی گشتے مارا ٹیلیفون کنگا ئے گندے؟ جی ہاں، جی ہاں۔ ہاں، بگوش، تو جنیدی چی ئے؟ جنید سر ءَ بلکیں۔ ہاں، ہاں، تئی چو اسٹائل جنید وڑا ایں، بلے تو نزانے۔ جی، بگوش چی گوشگ لوٹے؟ اور آواز شاہی تمپ ءَ شر پیداگیں، صاف پیداگیں؟ بالکل، صاف سلہ۔ واہ، واہ، زبردست۔ گڑا تو چی کنگا ئے، ولی؟ جی، میں بے روزگار۔ بے روزگار ئے، چچو ونتا؟ میں میٹرک پاس کتا گوستگیں سال۔ اچھا، گوستگیں سال ءَ میٹرک پاس کتا۔ برل، ہنر بسک، دست ہنر از گنج پدر بہتر است۔ زانتکار انچو گوشاں، ہنر سازی، بچہ کار سک بازیں، درزگری ہم تو سکت کت کنے، تو کمپیوٹر ٹائپنگ ہم سکت کت کنے، تو اندگے کہ فن و ہنر ہستاں، پیشے کاریں استیں کہ تگرد گوپاں، ساد ریساں یا دومی سہمی بزبانی یا کہ ترکل یا تکل ہڑ کناں۔ نو اے ڈولیں ہم تو کار کت کنے یا کہ ہما دار تو چت کت کنے، دار نے کوراں، کوہاں ادا دار تو بچن، اے دارانی یک تنگی ہے 1000 کلدار۔ اے بچک کہ ما رواں اچانک پکنکا، ما اے داراں زوریں، ما چاراں چار شات ٹال داراں، ایشانی نیاد کہ استیں، 800 و 900 و 1000 کلدار شتا۔ اے ہم یک بلاہیں روزگارے، اے ہم یک بلاہیں فنے۔ بہرحال منی تجویز ہمیشیں، ولی جان، کہ تو ایشانی سرا یک سرا لازم سویٹ کریں تو عمل کنے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ بگوش چے گوشگ لوٹے؟ جی، مرچی جانا بن بے سفر گپ کنا، ماتے بارا۔ جی آؤ، جی، جی۔ مات پادانی چیرا جنت ہے۔ مات پادانی چیرا جنت ہے، راست۔ واحد رشتہ سر ماتے پتے کہ مخلصیں چکے واحد رشتہ۔ واہ، زبردست۔ باز جوانیں گپے جت۔ یقین بزاں ولی کہ تو دل پورا چے کت، ریپیٹ کمے گپا۔ بالکل، بالکل۔ ہاں، ما چکاس چارتا۔ جی، بالکل۔ ایشانی رشتہ چی مخلص رشتہ نہیں۔ ایشان چی، ایشانی رشتہ چی دگہ شرتریں رشتہ وہ نیستیں۔ او اے ہما رشتہ ہیں کہ ہچ وڑا نہ سیدی۔ ناکن چہ گوشتا جتا نہ بی۔ براتے واسطہ۔ چو مخلص نہ بی، لیکن مات سے قربان بجاتے ہیں ہمیں سرا۔ کہ آنی چونی مخلص رشتہ ہے۔ چکے گوما۔ ہاں، چونیں رشتہ ہے، چونیں شریں رشتہ ہے، چونیں شیرکنیں رشتہ ہے، چونیں چاشنی رشتہ ہے۔ او تئی اما جان ہستیں؟ جی، جی۔ ابا؟ جی ہاں۔ اللہ اش ہست بکنات، دیری بکنات، برحال وتی مات و پتانی سخت خیالداری بکن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ گڑا، گڑا۔ جی، جی۔ سلامت بات ئے، آہگے گوں ہمراہداری کنگے ولی جان، گوں دل ءِ جہلانک ءَ منت وار۔ مئے نوکیں گوشداروکے ات ولی چہ شاہی تمپ ءَ گوں ہمراہداری کنگا ات۔ باز جوانیں گپے جتے، باز شریں گپے جتے، شمارا ہم دوست بو۔ نوں ما کائیں شمئے روان داتگیں کلوہانی نیمگا۔ شما مسکین ءِ کلوہ انت کہ منی دیما ایر انت۔ گوشی کہ دعا انت کہ اللہ شمارا ہمک گاما سوبین بکنت۔ آمین ثم آمین۔ مات و پت آزمان ءَ چہ دیم داتگیں فرشتہ بگوشے رد نہ بیت۔ پرچہ کہ اگاں مات یا پت دوئیناں چہ یکے مہ بوتیں، گڑا زہگ ہچ رنگ ءَ ودی نہ بوتگ ات۔ و اے دوئینانی مہر انت کہ زہگ یا چک ءِ سرا برز کنت و جہاں گردیت۔ من یلاں چوشیں جگان تو کتا، بلے جہاں گردیت، بلے باز انچیں، جہان گردیت، جہان گردیت، بزاں دنیا تریت، جہان گردیت، بلے باز انچیں ناسرپدیں زہگ ہم ہستنت کہ آ وتی مات و پت ءِ سرا دنیا ءِ دیما جہل کننت۔ بزاں ناشریں کار کننت۔ منا شمئے باپشتی ساز سک دوست بیتیں۔ وہدے کہ اے توار کنت، گڑا انچش گمان بیت کہ مردم دور یک جنگلے ءَ، یک درچکے ءِ چیرا نشتگ و چم بند انت۔ ہمے ساز ءِ منی ہیالا تمبورگ ءِ توار انت۔ و توار، اے نا، اے زاناں چی انت؟ ایشرا گوشاں گٹار۔ گٹار گوشاں؟ انا۔ رباب، رباب۔ ایشرا گوشاں رباب۔ تمبورگ نہ، رباب ہے۔ اے انڈین سازے و بلوچی ہم سازے تو گوشت کنے کہ تمبورگ کارمرز بیت کہ گوشاں کپیت گڑا دلا تاہیر رسیت و تستگیں دل ہم اے ساز گوشدارگا بود کنت۔ جی ہو، من زانت کہ ترا ساز دوست بی، ترا مئے دیوان دوست نہ بہ مئے گوہارا، بلے پدا ہم شمئے گوں دل ءِ جہلانک ءَ منتوار کہ شما مارا دوست دارے، گوش دارے، کائے گوں ما ہمراہداری کنے۔ ہمے دابا دگہ مئے گلیں گوشداروکے کلوہ اتکا، گوشی حال کن سر جوڑے وشے، بالکل وش جوڑ برابراں۔ پروگرامانی حالاں بدے، پچ بوگا انت، امکان ہستیں؟ اناں، بالکل ہستیں، پچ بنتیں، ضرور پچ بنتیں۔ پدا دومی میسج اتکا، شما مسکین گوشگا استغفر اللہ، ہر کسا گوشتگ تو باز گپ جنئے، ہمیشاں بگوش، تو اگاں سکگ نہ لوٹے، گڑا گوش مدار، مارا بلکہ چیزے بسکیں، مارا اگاں سرپدی رسیت، انچو چہ کتاباں چی نہ رسیت، او 10 انچو چہ ریڈیو ءَ، او شمئے گپاں چی رسیتیں۔ او ہر کسا گوشتگ وتا تاوان دنت۔ نہ چوشی مگو۔ بہرحال، ہر کسی وتی خیال ہے، ہر کسی وتی مائنڈ ہے۔ باز مردم گپ پسند کن، سبق درونت سکگ لوٹی، و باز مردم بلکنا تہنا سوت پربند گوش دارگ لوٹی۔ بلے ما لوٹیں چہ شما چہ اجازت، وہد ہم بوتا ہلاس، وتی گڈی سیمسرا سر بوتگ، وہد بالوے کہ بال کن، گڑا بالو ءَ بال کت، منا بدیت اجازت، انشاءاللہ کہ باندا دوبار گندگ بیں۔